ادا، تیل مکیا پئے ادا۔ ادا، ابا گھنݨ ڳئے۔ ابا گھنݨ ڳئے تاں پچھے آ ڄلو، آپاں تھوڑا واٹر کوں ہتھ لا گھنوں۔ واٹر شاٹر کھٹ گھنوں۔ یار ادا، واٹر ٻہوں ہے، جے تاݨی ابا ہی آ ویسے۔ آ ادا، آپاں واٹر کھٹ گھنوں جتنے ابا ہی آ ویسے ادا۔ چلو ادا۔ ابا، تیل کیوں نہیں آندا؟ پتر، تیل میں ہیں سانگے نہیں آندا کہ تیل مہانگا ہے۔ غریب بندے ہوں، 2 ایکڑ زمین ہے۔ بھلا ہݨ آپاں تیل تاں گھنوں، بھلا کھمسوں کتھوں آپاں؟ ابا، 2 ایکڑ زمین ہے، پاݨی نہ ݙتو تے کھمسوں کتھوں آپاں؟ پتر، آخر گزارا تاں کریسوں، مہنگائی ہے۔ بھلا ہݨ کیویں کروں؟ چلو، ایں ڳالھ کوں چھوڑو تساں۔ تے واٹر سدھا کر گھدے وے؟ جی ہاں سئیں۔ ڈگی ݙٹھی ہے، ٹھیک ہے کیا؟ ڈگی سیٹ ہے سئیں، سیٹ ہے۔ ٹھیک ہے ڈگی؟ جی ہاں، تیل ضرور۔ اچھا ابا، ڳالھ ہے، ٹائم تھی ڳئی روٹی دا۔ اچھا۔ تساں ڄلو گھر۔ ٹھیک ہے۔ روٹی دا پروگرام کریندوں، روٹی کھمدوں، کتھے سچیندوں۔ ٹھیک۔ زمیندار کنے ویساں میں، ملک صاحب کنے، متاں پیسے ݙیوے، بھلا پچھے تیل گھنسوں، غریب بندے کتھوں آنوں؟ ویساں میں ملک کنے۔ جے تساں میݙے کٹھے ڄلی جو، ملک صاحب کنے ڄلسوں۔ ابھی جو جیڑھے پیسے ݙیسے، سب تیل گھن ویسے۔ ٹھیک ہے سر۔ ٹھیک ہے بس۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، آؤ۔ ٻہو، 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 ٻہو۔ ڳالھ ہے میرا پتر، ݙیکھدے پئے ہو تساں دنیا داری کوں، کتنی مہنگائی ہے۔ اساں غریب بندے ہوں، 2 ایکڑ زمین ہے۔ میکوں تیݙی تعلیم دا وی نظر آمدے۔ جی ہاں۔ کہ بھئی میں تیکوں تعلیم ایویں نہیں ݙتا، 14 سال میرا پتر۔ جی ہاں۔ 14 سال میں محنت کر، زمین 2 ایکڑ دے پچھوں میں تیکوں اتنی تعلیم حاصل ݙتی ہے جو بھئی توں تعلیم حاصل کر، کتھے نوکری کر۔ باقی اے بھرا تیݙا جاہل ہے۔ ہاں ابا، تیݙی مہربانی، میکوں غریب تھی تے اتنا پڑھائی۔ ہاں ابا، پچھے پڑھاوݨا تاں ہا۔ جی ہاں۔ ہک تیݙے بھرا کوں میں زمین لاتا ہم، میں کہ 2 ایکڑ ہے، چلو محنت کریندے رہ ویسو پیو پتر، میں تیکوں جیڑھا تعلیم حاصل تیکوں ہیں سانگے ݙتی ہم جو بھئی پڑھ لکھ تے توں کتھے نوکری کریسیں۔ جی ہاں ابو۔ ہاں ابا، میرا بھرا خوش نصیب ہے ابا، اینکوں 14 سال پڑھائی، آپاں غریب بندے ہوں، ٹھیک ہے نا؟ اپݨی 2 ایکڑ زمین ہے، میرا ادھا نوکری کریسے، ولا اپݨی 4 ایکڑ بݨ ویسے ابا۔ ہاں پتر، آکھدا تاں سچ ہے، اللہ تعالیٰ اینکوں کوئی نوکری چنڳی ݙیوے، جیڑھا کہ ہوں سیٹ تے ٻہہ تے کہیں غریب دی مدد کرے تے اپݨی وی کجھ چنڳا سوچے۔ تے اساݙے وی 2 ایکڑ دے بجائے 4 ایکڑ ہوون، جتھاں اساں آپے وی کھاؤں تے کہیں غریب کوں وی ݙیوں۔ ہاں ابا۔ ہاں ابا۔ صحیح ہے۔ ابا، ہاں ابا۔ ملک صاحب کنے۔ اچھا ابا۔ ہاں، اوں کنے ڄلدوں، کوئی پیسے میسے گھنوں۔ جی ہاں، جی ہاں۔ تے تیل دا بندوبست ہی کرݨا ہے، واٹر we ولا سدھا کرݨا پوسے۔ جی ہاں۔ ڈگی چلاوݨی ہے، پاݨی ݙے گھنوں۔ ٻئے سال اللہ مالک ہے۔ جی ہاں سئیں۔ ڄلو ابا، ڄلو ملک صاحب کنے ڄلو۔ ڄل ادا، ڄل، ڄل۔ ملک صاحب the time تھی ڳیا، اڄݨ تاݨی نہیں آیا، خیر تاں ہے اڄ؟ امدا پیا ہوسے، چکر ہی لاوݨا ہے زمینے دا، امدا پیا ہوسے۔ ہاں، زمینے دے چکر ہی لاوݨے پوندن۔ اچھا، ڄلدوں، آ ویسے۔ آ ویسے، آ ویسے، آ ویسے۔ ہیلو۔ ہاں دوست، کیا حال ہے؟ اوئے سئیں، میں ودا اپݨے زمینے تے، اڳے زمینے دا چکر لوں، ݙیکھوں کیا رہ نے، کیا کہنا۔ اساں ہوں کئی ٹائم کتھاں، کئی ٹائم کتھاں، اساں دی ٹائم نہیں ہوندا۔ اڄ آیوں میں کہ زمینے تے چکر لاؤں۔ الیکشن the time ہے دا، الیکشن the time ہے، اگر وسیب کوں ٹائم ݙیوݨا پیا ویندے۔ ہاں، ووٹ دے ٹائم ہے، ووٹ ہی گھنݨا پوندے۔ آخر کہیں غریب کوں سنڄاݨسو تاں کوئی ووٹ ݙیسے، ایویں کون ݙیسے میرا پتر؟ ہاں، ٹھیک ہے، تاں شام کوں مل گھنسوں پتر۔ ٹھیک ہے۔ نامراد پتہ منشی تے گارڈ کتھاں ڳن؟ ٹائم تاں تھی ڳئے انہیں دے آوݨ دا، کوئی پتہ کائنی ڳئے کتھن۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام۔ ارے سائیں۔ پتر کتھاں ہاوے؟ اے ٹائم تھی ڳئے۔ میں آکھے ونڄاں زمین تے چکر لاواں، تساں کتھاں ہاوے؟ سردار صاحب، اساں تساں کوں ڳولیندے ودے ہاسے سائیں، اڄ تساں زمین والے پاسے نکل ڳئے ہاوے، اساں تاں سویرے ڈیرے تے ڳئے ہاسے۔ ابا، اے کیا بݨیا زمین دا؟ زمین دا سائیں، اے ساری زمین تسیݙی رہی پئی، جیڑھی ساری ویندی پئی نا پرے تاݨی۔ اے تسیݙی زمین ہے ملک صاحب۔ ویندی تاں پئی ہے میرا پتر، ڳالھ اے ہے کہ کجھ ٻئے وی زمیناں گھنو، صرف ہک ہی زمین تے تساں ہر شے راہی کھڑو، کوئی خیال وی کرو۔ کوشش کرو کہ بھئی کہیں ہمسایہ دی، کہیں نہر دے نال ہووے زمین، تساں میکوں ݙیسو، پیسہ میں ݙیوݨا ہے۔ غریب دی ہووے، بھاویں امیر دی ہووے، زمین زمین ہے، او گھنݨی ہے۔ جیویں تساݙا حکم ہووے سائیں، جیویں تساݙا حکم ہووے، تھی ویسے۔ السلام علیکم ملک صاحب۔ ہاں بابا، کیویں آئیں توں اتھاں؟ ملک صاحب، اساں آیوں کہ اساکوں پیسے ݙیو، اساں کوئی تیل گھنوں، 2 ایکڑ زمین ہے، کوئی پاݨی ݙیوں اساں اینکوں۔ ملک صاحب، تیݙے علاوہ اساکوں ٻیا کوئی سہارا کائنی۔ تساں پیسے ݙیندو، اساں پاݨی ݙیندوں زمین کوں۔ جݙوں فصل تھیسے، اساں تہاکوں پیسے ولا ݙیسوں۔ ملک صاحب، تہاݙی مہربانی، اگر پیسے ݙیسو تاں اساں پاݨی ݙے گھنسوں سئیں۔ ملک صاحب، اگر تیکوں 2000 ݙیوے، کیا اتھاں بینک لئی ٻیٹھے یا دولت ہے میں کنے جو میں تیکوں پیسے ݙیواں، توں زمینیں کوں پاݨی ݙیسیں؟ ملک صاحب، تہاکوں تاں پتہ ہے کہ اڄ کل دا دور ݙیکھ گھنو، کتنی مہنگائی ہے۔ مہنگائی تاں ہے بابا، میں کیا کراں؟ مہنگائی سارے واسطے مہنگائی ہے۔ اگر اساݙی زمین جائیداد ہے، کیا مہنگائی اساکوں پتہ کونی؟ اساں ٹکر نسے کھمدے؟ مہنگائی ہے، جیڑھا غریب امدے، مہنگائی دا بہانہ کیتی امدے۔ بھلا میں کیا کراں؟ میں آکھیندا کہ میں اپݨے اے 2 ایکڑ کوں پاݨی ݙے تے اپݨی اولاد کوں کتھیں غیر ملک پٹھاں، کتھیں پڑھ لکھ تے کتھیں وݙی سیٹ تے ٻہہ ونڄے۔ بابا، ٻاہر تاں پتر کوں بھیجیندا پئیں، پڑھ لکھ تے کیا کریسے؟ تساں کمی کمی لوک اپݨی اولاد کوں پڑھیندو، پڑھ تے کیا ملسی انہیں کوں؟ خوامخواہ میں زندگی انہیں دی برباد کیتی ویندو۔ ونڄو بابا، ونڄو، ونڄو، اینکوں زمینے تے لا ݙے، ونڄ۔ سئیں سردار صاحب، ہک ڳالھ ݙساں وے؟ ہاں بابا۔ انہیں غریبیں کوں پیسیں تے ہلکا نہ کرو۔ اے ولا پیسے ݙیسو نا، اے تساݙے سر تے چڑھ ویسن بعد اچ ولا۔ خیال کرو کجھ۔ بس بابا بس، ساکوں پتہ ہے کہ غریب کوں پیسہ ݙیوݨ اپݨے نال آپے کرݨ ہوندے۔ ملک صاحب، اے تساں کیا آکھیندے پیو؟ اے 2 ایکڑ میری زمین ہے۔ اے 2 ایکڑ دے پچھوں میں اپݨی اولاد کوں 14 سال پڑھیم۔ میں ہی 2 ایکڑ تاں تہاکوں ݙے ݙیواں، میں کتھاں ویساں ملک صاحب؟ میں غریب دی روٹی دا سہارا ہے زمین ملک صاحب، سہارا ہے۔ ہی 2 ایکڑے کنے میں اپݨے پتر جوان کیتی کھڑاں تے تعلیم وی ݙتی کھڑاں ملک صاحب۔ او زمین میں تہاکوں ݙے ݙیواں، میں غریب کتھاں ویساں؟ میں تاں رل ویساں۔ ملک صاحب، تساں میکوں رولݨ چاہندو؟ رل ویسن؟ کہیں تیکوں آکھے رل ویسن؟ تیکوں میں پیسے نہیں ݙیندا پیا، تیکوں میں زمین 2 ایکڑ دے پیسے ݙیندا، توں اپݨے پتر کوں غیر ملک پڑھائی واسطے بھیج سڳدیں۔ آخر غیر ملک ونڄݨ واسطے پیسے لڳدن۔ بس سئیں، ملک صاحب دی اتنی منت نہ کرو۔ آپاں جیڑھا نا محنت کریسوں، آپاں اپݨے بھرا کوں پڑھیسوں، آپاں سئیں صبر دا پھل تساں کوں ݙیسوں ابا سئیں۔ تساں ٹینشن نہ گھنو، ملک صاحب کوں اتنی منت میڑ نہ کرو ابا سئیں۔ بکواس نہ کر، ملک صاحب دے اڳوں توں بکواس کریندیں؟ 2 ایکڑ زمین دے اتے توں اتنی بکواس مریندا کھڑیں۔ توں غریب ہیں نا، اگر تہاکوں 2 ایکڑ دے اتے اتنا فخر ہے، ونڄو، ونڄو اپݨے بھرا کوں جتھاں ونڄ پڑھیندو ونڄو۔ ایندے میکوں کیوں سݨویندے کھڑو؟ ہا میرا پتر ہا، میکوں تیرے تے تاں امید ہے کہ توں محنت کر سڳدیں زمین تے۔ ملک صاحب، میں تیکوں زمین نہیں ݙے سڳدا۔ اگر میں تیکوں زمین ݙتم تاں میرے ٻال رل ویسن۔ 2000 دی خاطر ملک صاحب، میں تیکوں زمین ݙیواں؟ اے نہیں تھی سڳدا ملک صاحب، اے نہیں تھی سڳدا۔ اے نہ سوچ کہ میں غریب ہاں، میں تیل نہیں گھن سڳدا، میں پنساں، منگساں۔ میں اپݨی زمین کوں پاݨی ݙیساں ملک صاحب، پاݨی ݙیساں۔ تیل دے پیسے ݙیو، تہاکوں میں زہر دے پیسے نہ ݙیواں، تیل دے پیسے کیویں ݙے سڳدا میں تہاکوں؟ کمی کمین لوک، جیڑھا ݙیکھ ملک صاحب کوں 2000 ݙے، 3000 ݙے، ملک صاحب کیا بینک لائی کھڑے؟ ملک صاحب، تیݙی مہربانی ہے، آئندہ اساں تیں کنے نہ آسوں۔ ابا، نہ آؤ تاں نہ آؤ، میکوں سہیندے کیا پیو؟ تساں میرے راہ کوں کیا؟ چلو ونڄو اتھوں، دفع تھی ونڄو۔ سئیں، اینجھے غریب بندے دے منہ نہیں لڳݨا چاہیدا۔ اینجھے تاں ہزار امدن تساں کنے، تساں تاں نواب ہو ایں علاقے دے نواب۔ تساں انہیں دے ڳالھیں مائنڈ نہ کریجو، ٹھیک ہے؟ بابا، ݙیکھ گھنو تساں، اے غریب لوک امدن اساں کنے، کوئی آہدے نوکری ݙے، کوئی آہدے کیا ہے، کوئی آہدے کیا ہے۔ کیڑھے کیڑھے غریب کوں اساں ݙیوں؟ الیکشن امدے پن، میں آکھینداں کہ اپݨے کہیں زمیندار کوں یا کہیں وݙیرے کوں یا کہیں اپݨے برابری دے بندے نال تساں مطالبہ بݨاؤ۔ سیٹاں آخر امدے رہندن۔ میں آکھینداں جو کہیں پیسے والے کوں ݙیوں، غریب کوں ݙیسوں، اے سر تے چڑھ ویسن۔ ملک صاحب، متاں کہیں غریب کوں نوکری ݙیوݨ دی کوشش کریندے ہووو۔ کہیں غریب کوں نوکری ݙیوݨ اپݨے آپ نال کراݨے وے۔ ہاں بابا، ہاں، میکوں پتہ ہے۔ غریب کوں تاں نوکری ݙیوں، اساکوں کیا فائدہ؟ تنخواہ ہوں کوں ملسے، پنشن ہوں کوں ملسے، اساں ایم پی اے، ایم این اے بݨ تے انہیں کوں نوکری ݙیوں، اساکوں کیا فائدہ؟ توں سچ اکھیندیں۔ تساں اگر انہیں کوں نوکری ݙے ݙیندو نا، ولا تسیݙا سرداری نظام ختم تھی ونڄݨا ہے۔ اے میری ڳالھ تساں ذہن رکھو۔ بس بابا بس، ساکوں پتہ ہے اساکوں کیا کرݨا ہے تے کیا نہیں کرݨا۔ تساں ایں کرو، ایکوں مجبوری ہے، مجبوری، وسائے دی زمین دے اتے قبضہ کرݨ دی کوشش کرو۔ ݙیکھو کہ اگر او 2 ایکڑ ݙے ݙیندے تاں ہوندی زمین دے نال نہر ہے، نہر۔ ہیندی زمین دے اتے نظر رکھو، ہیکوں پیسے دی سخت ضرورت ہے۔ آخر اپݨی اولاد کوں غیر ملک بھیجیسے تاں سہی نا، جیں کمی کمین کنے تیل دے پیسے کینی، او اولاد کوں ٻاہر کیویں نیسے؟ آخر اونکوں پیسے ضرورت پوسن۔ میں چاہندا کہ ایندی زمین میرے ہتھ اچ آ ونڄے، پچھوں اینکوں پتہ لڳسے کہ غربت تے غریبی کیا ہوندی ہے۔ جیویں تیݙا حکم ہووے سئیں۔ ٹھیک ہے ابا، میکوں ہݨ ٻاہر ونڄݨ دی ضرورت ہے، ویندا پیاں۔ پتر، میری دعا ہی کہ توں ونڄ اپݨا غیر ملک پڑھ۔ میں کہندا توں کامیاب تھی تے آ۔ ونڄ پتر، ونڄ۔ پیو دی اجازت ہی، توں ونڄ۔ ابا سائیں، ادھا تے میݙا ڳیا، میکوں ݙاڈھی مونجھ امسے ابا سائیں، ݙاڈھی مونجھ امسے۔ ابا پریشان نہ تھی، میں تیݙے نال ہاں۔ پتر، توں تاں بھرا دے باروں پریشان تھیندا پئیں، میکوں حوصلہ کون ݙیسے؟ پریشان نہ تھی میرا پتر، پریشان نہ تھی۔ آخر میں وی پیو ہاں، میکوں وی اپݨے پتر دا ݙکھ لڳسے، لیکن اونکوں تعلیم ݙتی کھڑوں۔ تعلیم ݙتے سے تاں اونکوں بھیجݨا وی ہا۔ اتھاں او نہیں پڑھ سڳدا، غیر ملک پڑھسے تاں ساکوں کوئی فائدہ تھیسے پتر۔ باقی توں ݙیکھ گھدی، ملک صاحب کنے صرف 2000 منگݨ ڳیوں، اوں ساݙی زمین دے اتے نظر رکھی ہے۔ ہیں سانگے پتر میں قرضہ چا تے تیݙے بھرا کوں غیر ملک پٹھیاں، جو اے پڑھ لکھ تے تیکوں ہی کجھ بݨیسے، اپݨے پیو غریب دا وی سوچیسے۔ پتر، توں تاں میݙا سہارا ہیں، توں اگر اپݨا دل چھوٹا کر ݙتے تاں میں کیا کر سڳداں پتر، میں کیا کر سڳداں؟ حوصلہ کر پتر، حوصلہ کر، ول ہوسے۔ دل نہ چھوٹا کر پتر، دل چھوٹا نہ کر۔ بس کر پتر، بس کر۔ توں رو پئیں تاں میں ٻڈھڑا پیو تیکوں سہارا کیویں ݙیساں؟ بس کر ابا، بس کر۔ ڄل ڄلوں گھر ڄلوں آپاں، اللہ کوں یاد کروں۔ ڄل، ڄل میݙا پتر، ڄل۔ مشہور آں لعنتی ڈھولا۔ واہ، واہ، واہ۔ گھٹ ای پینداں سگریٹ ڈھولا۔ واہ، واہ۔ ملیر لعنتی ڈھولا نہ، مشہور آں چرسی ڈھولا۔ ملیر کیا تھیا ٻیٹھی اڄ؟ ملیر تاں نشہ ڈھیر چڑھیا ٻیٹھے، ملیر نشہ ڈھیر چڑھیا ٻیٹھے۔ او منحوس آ۔ وت کیا آئی؟ توں تاں ملک صاحب the body guard ہاویں، ولا ایں نشے کیویں ڈٹھی ویں؟ اساں تاں چندرے ہوں پئے نشئی ہوں، توں کیویں ڈٹھی ویں؟ میں شروع کنے نشئی ہاں۔ ملک صاحب دے چار پستولاں ویچ تے میں اتھائیں نشہ کریندا رہ ڳیا ہاں۔ او ملیر لعنتی، ملیر لعنتی ہے۔ پستولاں تے ویچن، عزت تاں چاویں ہا۔ ݙیکھ کیݙے خالی سگریٹ پیندا ٻیٹھاں ملیر، سوٹا لوا سگریٹ۔ ملیر، سوٹا لوا۔ آ ملیر کݙے ہتھ چا دھواروں، ڄل کے چرس دا کروں، اوئے اڄ تک کتو چرس میں دی ݙیندا پئے، اوئے اتے تے ہتھ چا جانا پڑے، آ ملیر ڄلوں تھیندے۔ اتے ملیر اندر چا ودی کہ ملیر چڑھ ڳئی کیا ملیر؟ ملیر پاݨی اچ ڳیا، ملیر پاݨی اچ ڳیا، اڑے ملیر پاݨی اچ ڳیا تے ملیر، ملیر، او ملیر، ایݙے آ، او ملیر، ایݙے آ۔ مار ملیر، مار۔ ملیر کتھاں نے ملیر، میکوں سٹ تے بھڄ ڳئی ملیر۔ ملیر کتھے ہوندا رہندے ملیر، ہیں؟ پتہ کائنا وی تیکوں میں ٻڈدا پیا ملیر۔ ہاں ملیر، پتہ کائنا وی۔ ہاں، اے ہوندے ملیر میں ٻڈدا پیا۔ بندہ بچاوݨ تاں آندے۔ ہاں ملیر، تو بگی نظر دی پی ملیر، ہے بگی کی نہ ہتھ مارو کیا ملیر۔ ملیر میں چا نہیں سڳدا۔ ملیر لعنتیا، توں خالی پیوݨ دا تکڑا، تھوڑا میں چاواں۔ تھوڑا ہتھ ݙیوا گھنسی، بگ میں پہ تکڑا ملیر، اڳوا تکڑا میں۔ تھوڑا ݙیوا گھنسی ملیر، ہتھ لے۔ چلو، چل ملیر، چیندوں ملیر، گزارا کریندوں ملیر۔ چل، چل ملیر، چل، ہاں ملیر۔ نشئی بندے، تساں غریبیں دے چوریاں کریندو، ہاں؟ وہ اساکوں کیا پتہ سئیں غریبیں دن یا امیریں دن سئیں۔ اے تاں لڳے پئے ہن، امدے پیا سے داڳے سے ساکے دے، چلو ذرا چرس دوارا ہک تھی ویسے۔ ساکوں کیا پتہ ہݨ امیریں دن یا غریبیں دن۔ جی ہا سئیں، جی ہا، سچ ہے۔ اچھا، نکلو اتھوں، نشئی، نکلو۔ غریبیں دے چوریاں کریندو۔ پتر، گاہ جلدی کر پتر، مال بکھا مر ڳئے۔ ڳئے غیر ملک نپڑ تے۔ ابا، ادا آ ڳیا ابا، ادا آ ڳیا ابا۔ ادا، میں تیرے واسطے ݙاڈھا مونجھا ہم ادا۔ ادا۔ جیندا رہ پتر، جیندا رہ۔ ٻچہ، میکوں تیرے اتے امید ہئی۔ توں غیر ملک کنے پڑھ آئیں۔ جی سئیں۔ میکوں یقین ہے پتر، میکوں یقین ہے۔ خوشی تھی ہے۔ 14 سال میں تیکوں پڑھیم۔ جی سئیں۔ میں تیکوں ہیں سانگے پڑھیم کہ توں وسیب دا بھلا کریسیں۔ پتر، 2 ایکڑ زمین تے 2000 روپیہ ملک نہ ݙتا آپاں کوں۔ جی سئیں۔ اللہ تعالیٰ وسیب بݨائے چا، کوئی نصیب ساݙا چنڳا ہا کہ میں تیکوں غیر ملک پٹھ تے تیکوں تعلیم حاصل کرائی۔ پتر، توں بی اے پاس تھی آئیں۔ اساں تیرے بغیر ادھورے ہاسے پتر، ادھورے ہاسے۔ تیرے ونڄݨ توں بعد میکوں چین نہیں آیا پتر، چین نہیں آیا۔ بہرحال میݙی مجبوری ہے پتر، آخر میں تیکوں پڑھاوݨا ہا، میں تیکوں لکھاوݨا ہا پتر۔ توں پڑھ آئیں، میݙا دل خوش کر ݙتی۔ پتر، میݙی دعا ہئی، ونڄ اپݨا ڈاکٹری the course کر، وسیب دی خدمت کر پتر، وسیب دی خدمت کر۔ ٹھیک ہے سئیں، انشاءاللہ۔ ابا سئیں، میݙا دل خوش تھی ڳئے، تساں میݙے بھرا کوں ڈاکٹری دا اتھاں ہسپتال لا ݙیوݨا ہے۔ اساں وݙے خوش تھی ڳیوں۔ میݙا بھرا ٻاہر کنے اپݨا پڑھائی شڑھائی سارا کجھ ٹائٹ کر ہے۔ ڄل پتر، ڄلوں اپݨے دیرے تے، اتھائیں ڳالھ کریندوں۔ ڄلسوں ملک صاحب کنے۔ ٹھیک ہے سئیں۔ متاں اللہ سئیں ملک صاحب کوں غریبیں دے بارے سوچݨ دا کوئی موقع ݙیوے۔ تیکوں نوکری گھن ݙیواں پتر، ہسپتال دی نوکری گھن ݙیواں۔ ٹھیک ہے سئیں۔ ابا سئیں، انہیں تاں 2000 ݙیوݨ واسطے آپاں کوں بھڄا چھوڑیا ہانے ابا سئیں۔ پتر، ڄلدوں ݙیکھدوں۔ آؤ ڄلو، ملک صاحب کنے چکر لا گھندوں، ݙیکھدوں کیا تھیندے۔ ڄلو ابا، ڄلو، دیرے تے ڄلو اپݨے۔ سلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام بابا۔ کیا حال ہے ملک صاحب؟ ٹھیک ہو ملک صاحب؟ ٹھیک ٹھاک۔ کیویں آئے ہو سئیں؟ ملک صاحب، اساں تساں کنے کافی عرصے پہلے سئیں آئے ہاسے 2000 منگݨ واسطے۔ تساں ساکوں نہ کیتا ہاوے۔ اڄ میݙا پتر پڑھ لکھ تے وݙا تھی ڳئے، اساں تہاݙے کنے ہک درخواست چا تے آئے ہوں ملک صاحب۔ ایہا غریب دی عرض پوری کرو چا ملک صاحب۔ ہاں بابا، ہاں۔ پتہ ہے میکوں، تیرا پتر پڑھ لکھ تے ہے، لیکن میݙی ہک شرط ہئی، شرط اے ہے کہ 2 ایکڑ زمین توں میکوں ݙیسیں، میݙے ناویں کرویسیں۔ ملک صاحب، جیویں تہاݙا حکم ہووے، میں 2 ایکڑ زمین ݙیساں اپݨے پتر کوں نوکری واسطے۔ ملک صاحب، جیویں تہاݙا حکم ہووے، 2 ایکڑ میں تہاکوں چا ݙیساں زمین ملک صاحب۔ میݙے پتر کوں نوکری چاہیدی ہے ملک صاحب۔ منشی! جی سئیں۔ انہیں کنے پچھ، کاغذ ہن یا کوئی نہ؟ ہاں بھائی، کاغذ ہن زمین دے یا ایویں آیو؟ منشی صاحب، جی ہا، کاغذ شاغذ سارا کجھ ہے پیا منشی صاحب۔ بس پچھے انگوٹھے لا تے ملک صاحب دے ناں تے کر ݙیو ولا۔ انشاءاللہ سئیں ملک صاحب دے ناں کر ݙیسوں۔ منشی صاحب، اساݙے پتر کوں نوکری مل ونڄے۔ توں ٹینشن نہ گھن، نوکری مل ویسی تیرے ٻال کوں۔ ٹھیک ہے سئیں بابا، میں اے 2 ایکڑ زمین تہاکوں لکھوا ݙیساں، ملک صاحب لکھوا ݙیساں۔ ٹھیک ہے بابا، ٹھیک ہے، الیکشن امدا پئے، تساں ترائیں دا ووٹ میں کنے آ ونڄے، میں کنے۔ ملک صاحب، ووٹ انشاءاللہ تساں کنے ہوسے ملک صاحب۔ ٹھیک ہے بابا، ٹھیک ہے۔ تیرا پتر ڈاکٹر پڑھ تے ہے، میں کوشش کریساں کہ میں تیرے پتر کوں نوکری ݙیساں۔ ہݨ تساں ونڄو۔ ملک صاحب، مہربانی ملک صاحب۔ منشی۔ جی سئیں۔ اے غریب غربا نوکری واسطے وی امدن اساں کنے تے پیسے واسطے وی امدن۔ خیال کریں، 2 ایکڑ زمین لکھوا تاں گھنیں، لیکن او وی میرے ناویں۔ لیکن ہک ڳالھ ہے منشی۔ حکم کرو سئیں، حکم کرو۔ زمین ہے نا جیڑھی، اساں لوک غریبیں کنے ایویں کھسیندوں، ایویں کھسیندوں، جیویں غریب روٹی کھسیندے۔ اے روٹی۔ میں آکھینداں، غریب دے خون کوں ایویں نپیڑ گھناں۔ منشی۔ جی سئیں۔ تیکوں پتہ کینی، اے غریب ہے نا جیڑھے، اے اساں جیہے سردار تے ملکیں کنے رشوت دی صورت دے وچ ہک تاں روٹی دی خاطر امدن۔ جی ہاں سئیں۔ ݙوجھا نوکری دی شکل اچ آوݨ پئے ویندن۔ لیکن تیکوں تاں پتہ ہے، میں او آدمی ہاں جیڑھا میں غریبیں کوں روٹی سکی آلی کار مسل ݙینداں۔ سئیں، ہݨ انہیں دا کیا کروں؟ زمین تاں تساݙے ناویں میں کروا گھنساں، بقایا خیال کریجو انہیں کوں نوکری نہیں ݙیوݨی۔ اگر نوکری ݙتو وے نا، ولا تساں ایویں نا اپݨا بندوبست کر گھنو، ولا تساں دے ڈیرے تے کوئی نہیں آوݨا۔ منشی۔ جی سئیں۔ توں فکر نہ کر، میں ایجھے کمی کمین بندے کوں نوکری نہیں ݙیندا۔ میں اپݨے لیول دے بندے کوں نوکری ݙیوݨ واسطے تیار ہاں، اور اپݨے لیول دے بندے کوں نوکری وی ݙیساں۔ بس توں وسیب وچ ونڄ، ونڄ تے انہیں کوں آکھ کہ ملک خاقان دا الیکشن the time تھی ڳئے اور خاقان کوں ہی کھٹواوݨا ہے، ٻئے کہیں کوں نہیں کھٹواوݨا۔ جی حکم سئیں، جی حکم ہووے تساں۔ ول۔ پتر، میکوں وݙی خوشی تھی ہے، تیرا بھرا ڈاکٹر بݨ تے آ ڳئے۔ میکوں 2 ایکڑ زمین ݙیوݨ دی تکلیف نہیں تھی۔ کیوں نہیں تھیا؟ کہ تیرے بھرا ڈاکٹر بݨ تے وسیب دی خدمت کرݨی ہے۔ میکوں وݙی خوشی تھی ہے۔ پتر، توں فکر نہ کر۔ بھرا جݙ تیرا جیٹا اتھاں وسیب دی خدمت کیتی نا، اللہ تعالیٰ ساکوں رنگ لا ݙیسے پتر، رنگ لا ݙیسے۔ آمین، آمین ابا، آمین۔ ابا سئیں، کیوں پریشان ہیں؟ ملک صاحب نے جو کہیا میری نوکری دا کیا بݨیا؟ پتر تھی ویسے، میں ڳیا تاں ہم ملک صاحب کنے، 2 ایکڑ زمین ہی ݙتی ہیسے۔ اچھا۔ اللہ کریسے تیری نوکری تھی ویسے پتر، تیری تھی ویسے۔ انشاءاللہ۔ ہک منٹ ابا، فون آ ڳئے۔ ملک صاحب the phone ہے، ملک صاحب دا۔ اچھا بس۔ السلام علیکم ملک صاحب۔ کیا؟ اے کیا آکھدے پئے ہو ملک صاحب؟ کیا تھئے ابا سئیں، کیا آکھدے ملک صاحب؟ پتر، ملک صاحب الیکشن ہی ہار ڳئے تے نوکری وی تیری ختم تھی ڳئی ہے پتر، نوکری تیری ختم تھی ڳئی ہے۔ ابا سئیں، میرے بھرا کیا تھی ڳئے ابا سئیں؟ پتر! ابا! پتر، تیکوں کیا تھی ڳئے پتر؟ ابا! او دار وے! پتر! میرا پتر! پتر، میں تیکوں 14 سال پڑھائے، ایں سانگے تاں نہیں پڑھایا کہ توں مر ونڄ پتر، توں مر ونڄ۔ توں بد نصیب ہیں پتر، توں بد نصیب ہیں۔ پتر، میں کیا کوں دھاں ݙیواں پتر؟ ملک صاحب، تیرا کیا ہری تھئے؟ میں تاں آپے ہر ڳیا ملک صاحب، میں تاں آپے ہر ڳیا۔ میرا جوان پتر میری جھولی اچ پئے ملک صاحب، توں کیا ہر ڳئیں؟ او غیر ملک ٹھیک ہاوے پتر، چلو اپݨی پڑھائی تاں کریندا پیا ہاوے، ڈاکٹر بݨݨ دی خوشی دے وچ۔ توں اپݨے وسیب دا بھلا کرݨ چاہندا ہاوے میرا پترا، لیکن ملک صاحب دے ہری دے نال توں اپݨی زندگی وی ہار ڳئیں پتر، برباد تاں میں تھی ڳیا میرا پترا، میں تھی ڳیا۔ میں کہیں دے سہارے تے جیساں میرا پترا، کہیں دے سہارے تے جیساں؟ سݨ گھنو وسیب والیو، کہیں وݙیرے تے، کہیں ایم پی اے، ایم این اے تے اعتبار نہ کرو کہ اپݨی زمین جائیداد ݙے تے پتر دی نوکری دی لالچ دے وچ وہی اڄاڑ کرو تے پتر وی اڄاڑ ݙیو۔ خوشخبری غم کوں بھلاوݨ کیتے، تہاکوں کھلاوݨ کیتے، خوشیاں بہاراں کیتے تھی ونڄو ریڈی۔ گھن تے آئے ہیں گنڈاسا کامیڈی۔ اساݙے یوٹیوب چینل گنڈاسا کامیڈی کوں سبسکرائب کرو تے بیل آئیکن کوں وی لازمی پریس کرو تاکہ اساݙیاں روز دیاں ویڈیو تساں تک آسانی نال پہنچ سڳن۔ چیف ایڈیٹر، گرافکس ایکسپرٹ تے وی ایف ایکس آرٹسٹ احمد علی صدیقی۔